السلام علیکم بہ حض سید زاہد حسین یہ حض حضرت سید بحرام صاحب رحمۃ اللہ علیہ یم سند اخت تو ارسد تم آز یہ عرس پاک اس زن یہ فی وری کنوہ فروری منانا حض یت مز تو یہ یم سند فض برکات یم سن کرامات اس زن بار بار تہ ووت تمام مجاز یہ ونکس حض تمام طرفات پہ یپر زن یت اند پک دہ وہ گام تمو پہ تم منان یت مزن اس زن ونکس یہ چراغان یہ گھن ام دہ یہ شب اس رات تہ تیس رات یہ شب خنی مزن رات اس شب تز اس چراغان آز اس یس نعت خنی منقد خنی واز تبلیغ چلان یتس ونکس تو یم تصل پہ کر یہ یم سار کرامات کتا کرامات ہکو ونت یہ طرفات پہ سری نگر پہ جموں پہ واریا مے اوترے اکھا ون ات ون اس پیرن اک ووت اچھا گھن تو یہ کتہ یہ زیارت یہ ہسا پھلن جائے اتھ کن تم یور زائر یہ خدا ون کریم تہند تم حل مشکل کران یت یم خاطر تم یم حاجت خاطر تم یت دربارس من تو اللہ تعالیٰ تم تم پور کران بوسال تی یہ سید بحرام صاحب آز یہ خصوصی دعا یہ کر عالم اسلام خاطر کہ مسلمان گھس روز بصحت سلامت حفاظت اندر اسلام منظم گھسے اسلام جنڈ گھسے بلند روزن بیس خصوصا اس زن یہ ملک کشمیر ہندوستان یت مزن گھسے پانو اتحاد اتفاق روزن بیس گھسے ترقی کامرانی گھن یت مزن اس زن یہ ونکس لکھ ونکس پریشانی حال پریشانی حال ونکس تو یہ کریں ان شاء اللہ رحمان منگو یہ سدا خدا ون کریم کر سنس حالس پہ رحم سارے ہندوستان کس حالس پہ رحم ملک کشمیر کس حالس پہ رحم یت اللہ کس حالس پہ رحم خدا ون کریم بیس زن یہ شین پیو نت وندس حض کی خوشک سلی اس منگو خدا سن یت دربارس من خدا اس ہمیشہ سرسبز یہ شاداب یہ سون اس زمین یہ تھزن سرسبز شاداب واحن یت پہ امید یہ ونکس بھائی چارہ پنہ خطر یہ سون مذہب ون پان ون تھو سا ہندو مسلم بھائی چارہ کیاز ہند سی بھائی تہند بھائی یل تم احترام کرو تم کر اد سس پزس یت دینس احترام سنس پزس یت دینس سون دین پز پہ پوز یل تہندس تم کیا پن عقید تم مندر گردوار سکھ کیا تم کرسچن تم پن مذہب پانس مگر اس یت پان ون اس روزن اکس سن نزدیک اگر کنس کم مشکلات یہ اس پہ تم سہ کڑن حض اس وا تم مشکل تم پہ کرن کیا کرو تہندس تر اعتقادس رش تم کرو قدر تم کر سنس پزس یت دینس قدر تمہ خطر ہمیشہ اس منگان حض ربس خدایا سن اولاد تھم بصحت سلامت تم کر تو پن حفاظت تم رش تکن ایکسیڈنٹو نش تم رش تکن لکو ڈرگسو نش تم رش تکن فضول کامیو نش تم دت اصل ہدایت تمو تہندو ماریو ماجو پن کی قربان کن تم پرن مگر تم تیس گوبرن ون ہو ام نیرو نی تو یو اصل پہ مالس ماجہ سن خدمت کرو خدا ون کریم سن یہ کرو نماز پانچ پڑو تو یہ ڈرگس وگس سن گھن کی بوڑ بار بیس بہت